انسان اگر تینا بروکا وخت نا بارو اٹ سوچ خلپ اور تینا بروکا وخت تون اوار، یعنی کہ تینا آب و ہوا، تینا ہمو مستقبل کہ ہراد نن پانہ دنیا، ارتھ، ہراد کہ نن اسہ سیارہ نا حفاظت نا حوالہ اٹ ہم ہیت کننگ کہ مستقبل ٹی ننا بروکا نسل آتے کہ ہرا وخت ہندنو مروئے کہ دنیا ہندا وڑ سلوئے یا سلپروئے۔ اگہ نن ہیت کننگ ٹی اُن اینو نا سرحال نا بارو اٹ تو نمے پاو کہ اینو نا سرحال کنا ماحولیاتی تبدیلی نا زیہا ارے کہ انسان امر تینا کہ ارے نا ماحولیاتی تبدیلی نا پارہ ہننگ ٹی اور ہرا خطرات آک بننگ والا اور ہرا خطرات آتیان انسان کہ ارے نا تینے بچائفنگ کیک۔ مہربانک، ماحولیاتی تبدیلی بھاز بھلو ایفیکٹ اس کیک انسان نا مچا کہ ارے نا وخت ئنا زیہا، انسان نا آب و ہوا نا زیہا، اور آب و ہوا نا تبدیلی کہ ارے نا انسان کہ کل آن زیادہ خطرہ والا ہیت مریک۔ اگہ کہ نن ہیت کننگ ٹی اُن ماحولیاتی تحفظ نا حوالہ اٹ تو یعنی کہ قدرتی وسائل آتا حفاظت کننگ، خاص خاص چنک چنک الفاظ آتے ٹی اگہ پاو تو اللہ رب العزت تینا ہرا کہ قدرت ءِ، زیبا انگا قدرت ءِ انسان ءِ تسک کہ او دا دنیا ٹی رہینگے، اونا پھل فروٹ آتے کنے، اونا ہرا جوانیک اریر اوفتا فائدہ ہرفے، ولے انسان اسہ ہندنو کہ ارے نا ناشکراتو ذات اس ارے کہ ہراڑے کائک ہموڑے تینا کہ ارے نا وخت ءِ ضرور گدریفک، لیکن ہمونگان پد ہمو جاگہ ءِ ہم خراب کیک پیش تمک۔ اگہ ای پکنک پوائنٹ آتا ہیت کیو تو داٹی ہچو شک اس اف کہ نن پکنک کہ کانہ، تینا روح ءِ تازہ کننگ کہ کانہ، ولے اینو پگہ نن پکنک پوائنٹ آتے دا گڑاتے ہم خننگ ٹی اُن کہ دیر نا تہٹی کچرہ، لڑ، شاپر آک ننے نظر بریرہ، ڈائپر آک مخلوق نا نظر بریرہ۔ دا گڑاک کہ ارے نا کل آن زیادہ ماحول ءِ افیکٹ کننگ ٹی ءُ۔ ہندا دیک انسان آتے اسکان سر مریرہ، ہندا دیتے ساہدارک کننگ ٹی ءُ، و بھاز انگا بیماریک اوفتا وجہ غان ننے اسکان سر مننگ ٹی ءُ۔ ننے بایدے انت کروئی ارے کہ اگہ ای سمپل معنی ٹی ہیت کیوہ کہ چنکو چنکو شارٹ کٹ ہیت اس ہم پاو نمے تو تینا کہ ہرا قدرتی نظام ارے، ہرا کہ ننے قدرتی وسائل آک ملانو، اونا حفاظت امر کروئی ءِ۔ آلودگی مسک، ماحولیاتی توازن نا برقرار نہ تخنگ مس، صحت مند انگا کہ ارے نا زند آن پیش تمنگ، غیر صحت مند انگا کہ ارے نا ناقابل برداشت انگا گڑاتے نن اینو پگہ ہننگ ٹی اُن کہ ہرافتے ٹی کل آن زیادہ کہ ارے نا زمین نا کہ ہرا صحت مند سلنگ اور اونا رکھ و حفاظت نا امر نن ترتیب اس تننگ کینہ۔ آب و ہوا نا کہ تبدیلی ارے، مچا بھلا دنیا ٹی اسہ عالمی چیلنج اس جوڑ مسنے۔ براہ راست انسان ہرا گڑاتے کننگ ٹی، ہرا سرگرمی تے کننگ ٹی، اونا نتیجہ ہندا ارے۔ درخت آتا کاٹ کننگ، بے وخت بے وجہ درخت آتا کاٹ کننگ، تینا سہولت نا خاطر خروسی ختم کننگ، دا کل آن بھلا آب و ہوا نا زیہا افیکٹ کننگ ٹی۔ نم خنانرے پیشن نا ملک ٹی کہ ہرا وخت نن کانہ ننا روح ءِ امر سکون ملک، نن اسہ ویڈیوز خننہ، گڑاس خننہ، ننا است امر تازہ مریک، انتئے کہ ایڑے خروسی بھاز ارے۔ اور ہرا جاگہ خروسی مریک اوڑے دیر ہم مریکک، اوڑے پِر ہم مریک، اوڑے کہ ارے نا خشک سالی مفکک، اوڑے کبھی ہم ساہدارک کسنگپسہ، او جاگہ نا ماحول بھاز زبردست مریکک۔ اور نم او جاگہ نا جمر ءِ ہم خنورے کہ امر جوان صفا کلیئر، ہچو لڑ اس اف، ہچو مش اس اف، ہچو کہ ارے نا مون انگا مول افک گاڈی تا۔ تو دا گڑاک ننے ہرانگان ملرہ کہ نن تینٹ ہمو جاگہ ءِ صفا تخن، نن تینٹ تینا ماحول ءِ جوان تخن۔ اگہ آب و ہوا نا تبدیلی نا ہیت آ مننگ ٹی ءِ ہیت اس، تو داٹی کہ ارے نا کل آن اولیکو کہ ہرا گڑا ارے، اوٹی ننے ہروئی ارے کہ ہرا خطرات ننے مونا ملنگ کیر۔ اگہ نن ساہدار تے خنن، پودا تے خنن، بے شمار انگا ہندن انگا اقسام نا پودا آک اریر، ساہدارک اریر، ہرا قدرتی کہ ہرا مسکن ارے اوڑان محروم مسنو، اوفتے ہمو خوراک ملنگ ٹی if. اور او ساہدار تا خوراک ءِ الیبو، داسہ بروکا وخت ٹی مننگ کیک کہ انسان ہم خوراک ملپ۔ انتئے قلت امر مریک، خشک سالی مس تو مخلوق ءِ کہ ارے نا خوراک نا کمی مروئے، اور خوراک نا کمی تون اوار اوار خوراک ہرا وخت آ مروئے، ہرا وخت آ دیر مریک، اور دیر ہرا وخت آ مریک، ہرا وخت آ خروسی مریک۔ تو مہربانک، ننے تینٹ ہندا گڑاتا سوچ خلوئی ارے، جنگل آتے فروغ کروئی ارے، جنگل آتا فروغ تروئی ارے، انتئے ماحول ءِ تینا خروسی نا پارہ ہتوئی ارے۔ بھازنگا جنگل آک، بھازنگا خروسی ہرا وخت آ نن ہتینہ تو ننا مچا بلوچستان، مچا کوئٹہ داڑان افیکٹ مریک، اور جوانی نا پارہ نن دن ہننگ کینہ کہ اسہ تو دیر نا ننے قلت مفرہ، اور نن خنینہ بلوچستان نا بھازنگا ریسرچ آک دا اینو پگہ مننگ ٹی، اور دا حقی انگا ریسرچ آک مننگ ٹی ءُ۔ نن کہ ارے نا 1935 والا زلزلہ ءِ چوہ کہ گیرام کرینن، ننے دا گڑا نا افیکٹ ہم ہروئی ارے کہ اللہ مانے تے اگہ کہ کبھی ولدا زلزلہ نا ہندنو جھٹکہ اس بس تو دا مچا کوئٹہ شیف ڈغار ٹی ہنوئے۔ وجہ انت ئس ارے کہ نن بور نا دیر تے استعمال کننگ ٹی اُن۔ ہر ارٹمیکو مسٹمیکو اراٹی ہر جاگہ بور نا دیر استعمال مننگ ٹی، اور بور نا دیر زمین آن دیر تے کشنگ ٹی، اور زمین نا کہ تہہ ارے اود ختم کننگ ٹی۔ ہرا وخت تہہ کھوکھلہ مریک تو زمین تینٹ شیف تمک۔ ہندا مچا گڑاتا بارو اٹ ہم ننے سوچ خلوئی کہ نن اخہ زیادہ ماحول ءِ افیکٹ کننگ ٹی اُن، تینا سہولت ءِ ہننگ ٹی اُن، دا ہننگ ٹی افن کہ بروکا وخت ٹی ہندا سہولت آک نن کہ امر خطرہ جوڑ مننگ کیر۔ تو بایدے ننے خروسی نا پارہ ہنوئی ارے، خروسی اخہ زیادہ مونا ہتینہ ہموخہ زیادہ ننا ماحول ہم جوان مریکک، اور ننا کہ ہرا ماحولیاتی تبدیلی ارے اوڑا ہم بھازنگا افیکٹ آک مریرہ، بلکہ خطرہ غاک ختم مرورک۔